بلوچ قوم، منا درخواست کناں شما گوما کہ اے منی گونڈویں چم خراب ایں۔ منا 3، 4 سال ایں کہ ما اے پیما کراچی ءَ روگ ءُ آیگا آں۔ ما کراچی ءَ شتگاں، اشی ٹیسٹ وغیرہ درو ما کتگاں۔ ڈاکٹر گوشی کہ اشی ءِ 2 ماہ سرا اشی ءِ کچرا کشگی آں۔ ما سئے چار چکر ءَ برتا، چم انگا ہما وڑا ایں۔ ہر چکر ءَ سچنی سرا من 30,000 ءَ لوٹی کہ سچنی جنتی، بس بارتی سچنی جنتی، کچرا ان کشی، 30,000 کلدار شمنی۔ آ روگ آیگ یا ما ہمینچو علاج کتگ کہ ما نی دستگاں چٹتگاں۔ نی شما گوما من درخواست ایں کہ شما منی کمک مدت بکنے۔ چم اشیں شم دیما ایں۔ سک خراب ایں، نی ما و دست ہمشیں کہ شما دی، اے من لوٹاں دیمترا برواں مستریں ڈاکٹر اشی پیش بداراں۔ من غریبی مردمے آں، شما منا پجاہ کاریں، من نام محبوب ایں، من چوہدری محمد ابراہیم چکاں، مند گیابا نشتگاں، اے منی گونڈو ایں۔ ما ترسیں کہ دگہ مزنیں مسئلہ یے مہ بیتیں، شما من کمکا بکنیں، منتوار۔